بلے بناوے مامے زاوائے ابو قحطان کا دیاری بو شامل حمو میوانا حمو قسم خیر و سلامت ابو مامے دخل سویت عماد الراب ابو مامے بھی عامل الالمانی ہر ساق بھی ہیدل ایمن باز بناوے خو پیروز بھائی کا گرم جبرائے خوئے عزیز یکی دیار پیروز بدل ایمن او بنابه خودی با موسیقی بخیر ادنا همی میوانا دیری نزی خیر بین سسرا سرچابا رب ندی لانه کمپانیا دهانی ویدیو
am kesha kesha ke ke mu kesha hai dile mu We'll be right back.
الله ربي لبخير بين سسرة وسرجابة